الحمدللہ اج اساں اپنے گھر نے جیہڑیاں بنیاداں ہیاں، انہاں نے نشان وغیرہ لگسن۔ نزدیک کرساں۔ ہاں۔ ادھروں پچھے ہوسی نا۔ اساں کوشش کرنی کہ ادھروں وی جگہ بچانی اور ادھروں وی بہوں پچھے نہ ہوئے، کیونکہ اس سائیڈ اپروں ویسے وی برانڈے پچھے ہوئی جاسن۔ مکان کس طریقے نا ہوسی، کتنا ٹائم لگسی، کیا کیا بنائی رہے ہاں، ٹھیک۔ نال نال اس سائیڈ پر جیہڑی مارکنگ ہوئی سی، اس نے وچ اساں نی کھدائی جیہڑی ہے نا، شروع ہوئی چکی ہے۔ جیہڑا تکی سکنے ہو کہ اس سائیڈ فائنلی اج جیہڑا کم سٹارٹ کیتا نے، کاناں جیہڑا نا کھننے شروع کیتے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ اور تساں ساریاں نا وی ماشاءاللہ ماہ رمضان نا مہینہ بہت ہی اچھا گزری رہیا ہوسی۔ اور ماشاءاللہ دوسرا جیہڑا عشرہ آ، او سٹارٹ آ۔ تے ماشاءاللہ روزے اس دفعہ جیہڑے نا بڑے اچھے گزرنے پے پاکستان وچ، انگلینڈ تے باقی ملکاں نا مکی نہیں پتہ، پر اوور آل جیہڑے اساں نے ملکے چ نا، ماشاءاللہ بڑی اچھا جیہڑا نا جائی رہیا سارا کچھ۔ بارش تھوڑے دناں سوں بعد ہوئی جانی ہے اور موسم وی ماشاءاللہ اچھا ہوئی جانا ہے۔ تے اج وی صبح صبح نا ٹائم ہے اور ویڈیو نا جیسے کہ تساں ٹائٹل تھمب نیل تکی سمجھی تے گئے ہو کہ اج نی جیہڑی ساڑی ویڈیو ہے، او کس ریلیٹڈ ہے۔ الحمدللہ، میں جتنا وی اس مالک نا شکر ادا کراں، کم ہے، بالخصوص والدین نیاں دعاواں، بھیناں بھراواں نیاں دعاواں اور بالخصوص تساں جتنے وی اساں نی فیملی ہو، تساں نیاں دعاواں اور پیار نال الحمدللہ اج اساں اپنے گھر نیاں جیہڑیاں بنیاداں ہیاں، انہاں نے نشان وغیرہ لگسن۔ سو صبح صبح نا ٹائم سا، میں ویڈیو سٹارٹ کرن لگا۔ تے میں کہیا چلو اج نی جیہڑی ہے نا اپڈیٹ اگے انشاءاللہ مکان جیہڑا ہے نا او شروع ہوسی۔ مکان کس طریقے نا ہوسی، کتنا ٹائم لگسی، کیا کیا بنائی رہے ہاں، ٹھیک ہے۔ اج تے نشان لگسن، خیر اس نے وی تساں کی بیسیکلی خالی نظر اچھسی جیہڑا اساں کتنا کورڈ ایریا یا کس طریقے نا مکان بنان لگے آں، کتھا بنان لگے آں، کیا کچھ ہونے آلا، او اگے انشاءاللہ اچھنے آلیاں ویڈیو سارا کچھ تساں کی ملسی۔ تے اج میں کوشش کرساں تساں نال سارا کچھ جیہڑا اج ہونے آلا ہے او شیئر کرساں۔ تے باقی انشاءاللہ نال نال رہیا، ویڈیو کی لاسٹ تک لازمی تکیا۔ جیہڑے بھیناں بھرا اساں نے چینل پر نئے آئے، او چینل کی سبسکرائب کرنا نہ بھولیا اور ویڈیو کی لائک شیئر کرنا وی نہ بھولیا۔ تے باقی سب توں پہلے اج دعا اور دعا سوں بعد جیہڑا نا لگسن نشان، ٹھیک ہے، نشان نقشہ بنوایا وا پورے نا مکاناں نا جتنا وی ہے او نشان لگسن، پھر اس توں بعد ہوسی کھدائی۔ تے ویسے جیہڑا نا پراپر کم جیہڑا او پھر آہستہ آہستہ سٹارٹ ہوئی جاسی۔ سب سوں پہلے کھدائی کری کے تے او کنکریٹ ہوسی۔ میں تساں کی سٹیپ وائز دسنا رہساں کہ مکان، کافی سارے بھیناں بھرا اساں نے بیرون ملکاں چ ہونے، انہاں کی انہاں چیزاں نا نہیں وی پتہ ہونا، پر اے میں تساں کی اے وی دسنا جلاں، انشاءاللہ تساں ویڈیو تکنے رہے، تساں کی کافی زیادہ اگر جتنے بھیناں بھرا مکان بنانے نے بارے سوچنے پے، انہاں کی اس ویڈیو نے اندر انفارمیشن ملسی۔ اور آئندہ وی تساں چینل کی سبسکرائب کری کنے اچھنے آلیاں ویڈیو میں تساں کی دسنا رہیا کرساں کہ اگر تساں مکان شروع کرنے ہو، کیڑیاں کیڑیاں چیزاں بنیادی ہونیاں، جیہڑا تساں جسلے ٹھیکہ کرنے ہو ٹھیکیدار نال، انہاں نی کمٹمنٹ لازمی کریا کرو۔ کوئی بندے زبانیوں زبانی گلاں کری کنے بعد جسلے انہاں نا مکان شروع ہونا، پھر اینڈ اپر کیا اچھنا یا، یا تے مکان تساں نا خراب ہویا سی یا ٹھیکیدار وچ کچھ کری جاسی یا مطلب کہ او پھر تساں نا گھر اس طریقے نال بنی نہیں سکنا۔ تساں باہر ہونے ہو، اتھے کرانے آلا بندہ اس طریقے نال نہیں کرائی سکنا۔ پر کچھ مین چیزاں، مین گلاں جیہڑیاں ہونیاں، تساں او لازمی کری کنے کریے۔ باقی گھر جیہڑا ہے، او اے تساں کی میں اج چیز پہلے دسنا چاہنا کہ جیہڑا تساں اپنا گھر بنوانے ہو، سب سوں پہلے تساں کوشش کرو کہ اپنے گھر نا نقشہ ڈیزائن بنواؤ، ٹھیک ہے؟ تساں کی کیا کیا چاہینا اور کس طریقے نال چاہینا، تساں پہلے نقشہ بنائی، اس کی فائنل کرو، صحیح کری، اس کی ڈیپلی اس کی چیک کرو کہ آیا اے چیز تساں نے معیار نے مطابق ہے یا نہیں ہے۔ پھر اس توں بعد تساں اپنا جیہڑا نا مٹیریل گھننا سٹارٹ کرو، مٹیریل تساں اپنا او کمپلیٹ کرو، کیونکہ نقشہ جیہڑا ہے نا، اس نے تساں کی پتہ لگی جاسی، آئیڈیا جیہڑا نا 19 20 نا تساں کی پتہ فرق ہوسی ہے، تساں کی پتہ لگی جاسی کہ اتھے اٹاں کتنیاں استعمال ہوسن، سریا کتنا استعمال ہوسی، بجری، سیمنٹ، ریت، ہر چیز نا جیہڑا نا اس کی اندازہ ہوئی جاسی۔ 19 20 سوں مراد اے ہے کہ تھوڑی چیز اپر وی ہوئی سکنی، تھوڑی چیز کم وی ہوئی سکنی، پر اے ہے کہ تساں نی زیادہ تر جیہڑی ہے نا چیزاں پوریاں ہوئی جانیاں۔ تساں اس طریقے نال کم کرسو، انشاءاللہ تساں نا کم وی صحیح ہوسی۔ نشان لگسن، نال کم سٹارٹ ہوسی، اگے چلی کے پھر انشاءاللہ تساں پتہ لگنا جاسی کہ کم کس طرح آ تے کیا کیا ہونے آلا آ۔ نال نال رہے تے ویڈیو کی لاسٹ تک لازمی تکیا۔ اس سائیڈ پر آئی گئے جی ٹھیکیدار صاحب، انجینئر صاحب اور نال لیبر۔ تے ہن اتھے لے آؤٹ جیہڑے نا نشان لگسن۔ اے میں ادھر سفیدی ہتھ چ پوڑی وی، ہن اتھے کم سٹارٹ ہوسی انشاءاللہ۔ جی، دعا جیہڑی ہے ہوئی گئی ہے اور ہن بنیاد نی جیہڑا نا سٹارٹنگ ہون لگی ہے۔ جی جی۔ اساں نے جیہڑا اتھا پلر سی نا، اس نے جیہڑی دیوار اساں نی کوشش ہے کہ اس نے باہری وال باؤنڈری جیڑی نا نالے آئی جائے۔ ٹھیک ہے، پوسٹ نی جو کالم ہو تو باؤنڈری وال۔ ہاں، اوہی ہے نا، او جیڑے رکھنے نا تساں، اس کی تساں اتھوں اتنا حساب لائی کنو نا، اس سائیڈ پر رکھی کے نا، پھر باقی فرنٹ اپروں اے تکی کنو نا جگہ، اس حساب نال فرنٹ اپروں رکھی کنو۔ جدھروں جتنا نزدیک کرساں، ہاں، ادھروں پچھے ہوسی نا۔ اساں کوشش کرنی کہ ادھروں وی جگہ بچانی اور ادھروں وی بہوں پچھے نہ ہوئے، کیونکہ اس سائیڈ اپروں ویسے وی برانڈے پچھے ہوئی جاسن۔ یہ آپ وہ پیچھے لے جائیں اس کو۔ وہ جہاں تک وہ پڑی ہوئی ہے، فریش پڑی، وہاں تک لے جائیں آپ۔ میں چیک کر لوں ٹوٹل کیا، کتنی جگہ ہے۔ بلڈنگ اس جگہ تک آئی دی، اس جگہ تک بلڈنگ آئی دی۔ کار پورچ کڈی تے؟ کار پورچ شامل کری دی۔ ہاں، بالکل۔ تساں پچھے کرو اس نا ہور۔ ہاں، اساں نی مرضی اے کہ اساں ادھروں بالکل نال رکھاں۔ آ اتھے۔ اس طرح کرو، تھوڑی جگہ چھوڑو۔ 2 فٹ ہور اندر اگے ہوئی جانے تاکہ یہ اتنی نالی وغیرہ بھی ہے نا، یہ کھدائی ہے نا۔ کیونکہ اساں نے کار پورچ دوسرا برانڈا تے ویسے آلریڈی پچھے ہے نا۔ پچھے ہے۔ ہاں، ہاں، تو پھر او نالی سوں پچھے ہوئی جاسی نا۔ اس کول تھوڑا 2، 3 فٹ پچھے ہی رہنا۔ ہاں، بس ٹھیک ہے نا، تساں اے جتھے کھلتے ہو نا، اے بھائی ہور جتھے کھلتے وے، اس جگہ پر رکھی کنو۔ ٹھیک ہوئے گا۔ آ جائیں۔ آ جائیں آپ۔ یہ پہلے سوتر باندھ کے نا، گھنی اس سے چلاتے ہیں۔ نال دوسرا قدیر بھائی، تساں اس طرح رکھیا نا کہ بلڈنگ جیڑی ہے نا، اساں نی ایاں تھوڑی سدھی رہے۔ ٹھیک ہے۔ کیونکہ اس سائیڈ پر پہلے تھوڑی باہر ہوئی جائے، پر اساں نی جیڑی اے ڈیڑھی ہے نا، اس حساب نال اساں نی بلڈنگ سدھی رہے۔ کیونکہ اگے مڑی کل اساں نے اگے بیڑے شیڑے جیڑے نا، او وی پھر اچھے طریقے نال بنی جان۔ ہاں ہاں، میں تاں آخنا اسے دیوار نال سدھا کراں نا۔ کیا سوچنے ہو؟ ٹھیک ہے، ٹھیک ہے، پھر اس طرح سدھا کراں۔ جیڑا فرق ہے، سب اس سائیڈ پر کرنا۔ ہاں۔ ٹھیک ہے۔ نال جیڑی ہے نا پیمائش ہونی پئی ہے، تے پھر پہلے بلڈنگ جیڑی ہے نا، او جس حساب نال اساں رکھنی نا، اساں نا رخ کدھر کرنا، کہہ کچھ، پہلے انہاں نے ساریاں نشان شان لاسن، پھر اس تو بعد جیڑا نا سکیچ جیڑا ہے نا، مین جیڑے کنیاں نے نشان ہے، بنیاداں نے، او پھر اس تو بعد انہاں نی سفیدی شفیدی جیڑی پیسی، دعا شعا ہوئی گئی ہے، بس چلو اللہ کرے۔ تاں ہن کم جیڑا نا، اج دن وی جمعرات نا، بابرکت دن ہے، تاں اللہ کرے تے جلد از جلد جیڑا نا اساں نا کم شروع ہوئی تے پھر اپنے پایہ تکمیل تک پہنچے۔ ابھی ادھر ایک بندہ ادھر آ جائے، ادھر 90 پورا کرے، ٹھیک ہے؟ اینٹ کے سینٹر میں کر دینا۔ یہ ادھر رکھیں، یہ ادھر رکھیں۔ اب سینٹر ٹو سینٹر پر میچ کریں گے، کیونکہ کچھ دیواریں بلاک کی ہیں نا۔ ٹھیک ہو گیا۔ بالکل سوتر کے اوپر ڈالیں، یہ چونا ہے نا، تو زیادہ پھیلے گا۔ چٹا سیمنٹ۔ لائناں لگنیاں شروع ہوئی گئیاں جی ہن۔ ہن اتھا پھر کنیاں نی جیڑی ہے نا کھدائی ہوسی نا لائناں نے مطابق۔ لو جی، فائنلی جیڑے نا اساں نی نال نال اس سائیڈ پر جیڑی مارکنگ ہوئی سی، اس نے وچ اساں نی کھدائی جیڑی ہے نا شروع ہوئی چکی ہے۔ تے ادھر اجے مارکنگ جیڑی نا ہونی پئی ہے نال نال۔ تے اے جیڑی لیبر آئی سی نا، تے اے ظاہری گل ہے ہن تے انتظار کرنے سن۔ تے اے جیڑا نا شروع کری کندا انہاں کمیں۔ الحمدللہ جی، اساں نا کم جیڑا آ، او آلموسٹ، جیڑا سکیچ آ نا، کنیاں نا، او نزدیک لگا وا۔ بس اے تکی سکنے ہو کہ آخری آخری جیڑے نا نشان لانے پے۔ تے پھر ادھر کم جیڑا لیبر پیچھے نال نال لگی وی آ، او اپروں چاڑھنی جانی کہ کوئی پتہ نہیں ہونا، موسم تکی سکنے ہو، آسمان اپر جھڑ پے وے۔ تے جے بارش پئی گئی تے نشان ختم ہوئی جاسن۔ اس واسطے اپر سوں جیڑا نا اے نشان پکے کرنے واسطے اے تھوڑی تھوڑی مٹی جیڑی ہے نا، اے چاڑھنی سٹارٹ کیتی وی ہے نے۔ تکی سکنے ہو، اے سائیڈ اپروں اے جیڑی نا انہاں کچھ مکمل کیتی ہے۔ ہن بارش اگر ہوئی وی جانی ہے نا، تے اے نشان ختم نہیں ہونے لگے انشاءاللہ۔ تے باقی اے کمپلیٹ کرسن، تے فیر انشاءاللہ تکنے آں کتنا ٹائم لگنا انہاں کی اے کمپلیٹ کرنے آں۔ لو جی، مکمل نقشہ جیڑا نا، او اس لے تکی سکنے او بنی چکیا آ۔ چونا شونا بائی چھوڑیا نے، فائنل جیڑا آ اے کری چکے۔ اے چیک کری سکنے ہو۔ ماشاءاللہ جی۔ الحمدللہ جی، اساں نے جیڑے نشان سے انہاں نی جگہ پروں مٹی جیڑی ہے نا، او گئی ہے چان، تے ادھر موسم جیڑا کافی زیادہ بارشاں آلا بننا جانا ہے۔ اپر اس سائیڈ پر سینسا آ، اور سینسے آلی سائیڈ پر بارش کافی تیز جیڑی ہے نا لگی ہوئی ہے اگے۔ اس نا مطلب اے ہے سرساوا کوٹلی آلی سائیڈ پر لگی ہوئی سی، اپرے ایریے چ بارش جیڑی ہے نا، او لگی ہوئی ہے۔ تے باقی ہن ادھر وی نکیاں نکیاں کنیاں ٹہنیاں ہوئیاں، تکنے آں کیا بننا۔ وقتی تے اے جیڑا نشان تے ہن کلیئر ہوئی گئے دسنے کہ انہیں رستیاں پر مڑی کنے جیڑے نا صحیح پراپر کھننا ہوسن۔ ہن چلو تکنے آں اگے اللہ کیا کرنا ہے، جیڑی اللہ کرسن۔ میں چیک کرو۔ او تساں یاد ہوسی، اساں کافی ٹائم پہلے جیڑی ہے نا اٹ منگوائی سی، ٹھیک ہے، ادھر سری وی پئی ہوئی ہے۔ اے جیڑا نا ادھر بجری ہے دو قسم نی، اے بجری جیڑی ہے نیچے پہلے اس نی مکس ہوئی تے نیچے بھرائی ہوسی، پھر اپر اے آلی، باقی سائیڈ اپر ریتا بلاک، پرلی سائیڈ اپر جیڑی زیادہ اٹ ہے او پرے ہے، اس سائیڈ اپر وی ریتا ہے۔ تے ہن تقریباً جیڑا نالو نال کم وی شروع کرسن، ہن تکنے آں کہ اے جیڑیاں بنیاداں ہیں انہاں کی کتنا ٹائم لانے کھنی کے، پھر اس تو بعد جیڑا نا کم سٹارٹ کرنے۔ مین اساں نا کم جیڑا ہے نا، او بنیاداں نا سا، اساں ایسا کہ رمضان ہی تساں انہاں کی کھنی کے تے انہاں نی بھرائی کری چھوڑو، کیونکہ عید اپر پھر تساں پتہ ویسے وی لیبر کار لگی جانی، پھر کافی لیٹ مڑنی ہے۔ سو جیڑا ساڑا اس ٹھیکیدار نال کانٹریکٹ ہویا ہے، او اساں نا ٹائم لمٹ ہے، اس لمٹ نے اندر اس اساں کی مکان مکمل کری تے دینے۔ او ٹائم لمٹ کتنی ہے، او اگے جلے کم سٹارٹ ہوسی پھر میں تساں دساں کہ کتنی ٹائم لمٹ ہے، اور تکنے آیا اے ٹھیکیدار اس کم پر اترنا کتنا کا، کیونکہ اکثر تساں پتہ کافی سارے بھرا ساڑے بیرون ملکاں چ جیڑے کم شم کرانے نا، سو او کئی دفعہ انہاں نے کافی مسئلے پریشانیاں بنی جانی، پر انشاءاللہ اساں نی اس طریقے نی گل کیوں نہیں ہونی، کیونکہ اساں تے پہلے گل تے اے اساں پیپر ورک ہر چیز کلیئر کری، پھر اسی اساں اس کم نا ٹھیکہ دتا آ، پھر اس تو بعد جیڑا نا اسے کم سٹارٹ کیتا آ۔ مین چیز یہی ہونی ہے کہ تساں اگر کم کسے کی دینے ہو یا کم کران لگنے ہو تو تساں پیپر ورک کریا ہوا ہے، ہر چیز ہر گل پہلے کوشش کرو لکھی چھوڑو۔ بعد وچ پھر مالک وی نہ اس گلا سو ہٹن دا، ٹھیکیدار وی اپنی گلا پر قائم و دائم رہ سو، کم اچھے ہوئی جانے۔ تے باقی جیڑا نا ہن موسم تکی سکنے ہو اس طریقے نال، تے ماڑا وی کوئی پروگرام ہے جیڑا اس طریقے نال کہ میں ہن کار نہیں رہنا بلکہ تیار ہوساں نہائی دھوئی تے۔ یقین کرو میں صبح نا کوئی اس طریقے نیندر وی نہیں پوری کیتی۔ تے ہن تیار ہونا، تیار ہونے سو بعد پھر جلنا ہے اگے ڈڈیال۔ ڈڈیال سو مکی کوئی ڈلیوری جیڑی ہے نا انگلینڈ بھیجنی ہے، سو او وی کم جیڑا اج نے مکاساں۔ پھر اس تو بعد افطاری جیڑی ہے نا ساڑی اج او وی باہر ہے، اور باہر ہے اور کس نے طرفوں اور کیوں ہے، او وی تساں اگے چلی دسنا ہے۔ میں ہن جلدی جلدی تیار ہوئی گینا۔ الحمدللہ جی، میں ہوئی گیا تیار اور اللہ نی رحمت جیڑی ہے نا، او آہستہ آہستہ برسنی شروع ہوئی چکی ہے۔ سامنے اساں نے پاری سائیڈ پر کنیر ہے اور پچھے او پہاڑاں سوں پچھے اتھوں دور سینسا اچھنا ہے۔ بارش سامنے اساں کی نظر اچھنی پئی کہ اس سائیڈ آلی بارش ایسی۔ باقی ایک اور وی چیز ہے کہ اس سائیڈ آلی بارش اساں نے ایریے چ اتنی زیادہ ہونی کونی ہونی ہے، جیڑی بارش اساں ادھر پنڈی آلی سائیڈ اپروں اچھنی نا، او زیادہ ہونی۔ میں ویسے تساں دسنا آں کہ بارش کافی زور نال اس سائیڈ اپر، اپر جیڑا نا، بلاولہ آلی سائیڈ اپر لگی ہوئی ہے۔ اے اپر جتنا وی علاقہ کنیر نال پچھے سچاول تے اپر او بلاول اس سائیڈ اپر آئی جانا تے پہرے کافی ایریا آئی جانے۔ اس سائیڈ اپر، اپر چمیڑی تے چھوچ اس سائیڈ اپر بارش جیڑی ہے نا کافی تیز شروع ہوئی ہے۔ پر اج ادھر اس طریقے نی آئی کونی، چھوٹیاں چھوٹیاں کنیاں جیڑیاں لہنیاں آئیاں۔ ہن اس تو پہلے اگر بارش تیز شروع ہوئی پے، میں آہستہ آہستہ نکلی جلاں۔ اگر روڈ نی وی کوئی سچویشن تھوڑی خراب ہے، تاں ادھر اپر بھائی فیضان ہور وی انتظار کرنے پے۔ اے نظر اچھنیاں ہوسن تساں، اے فرشا پر جیڑیاں نا کنیاں موٹیاں موٹیاں صحیح ٹہنیاں پیاں۔ چلو میں جلدی جلدی نکلاں۔ ماشاءاللہ جی۔ زیادہ نہیں ہون لگی، پر ایہہ اتنا ہوئی جاسی کہ اپروں اپروں زمین جیہڑی ہے نا، سجی ضرور جاسی۔ اس سائیڈ پر اگر تکو تے وچ نمل ہے، اس سائیڈ پر کچھ اگے پہاڑ جیہڑے نا، پہاڑاں آلی سائیڈ پر کونی ہے چاڑھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ٹھاک؟ الحمدللہ، تساں سناؤ۔ اللہ نا شکر۔ چلو جی۔ چلو۔ ہن جلنے آں۔ بارش ویسے اللہ تعالیٰ نی رحمت برسنی پئی ہے، پر نال ہی مزے نی گل دساں، اس سائیڈ پر او جیہڑی ہے نا، او مڑی تے جیہڑیاں ست اٹھ رنگ آلے، اساں تاں پینگاں آخنے آں، او پئی گئی ہے نا، مطلب بارش ویسے بھی بڑے آخنے ہونے سے کہ پہاڑ آلی بارش ادھر نہیں برسن لگی۔ نہیں برسن لگی۔ تے واقعی جیہڑا نا برسی اتھوں ہی پرے ہوئی گئی ہے۔ او سائیڈ ول بارش ہوئی، اتھوں پرے۔ اپنے ایریے چ کافی بارش، اسے نے خاص کری جیہڑے بھیناں بھرا تکنے آلے نا، اج تساں نے علاقے بڑی بارش ہوئی ہے نے۔ تے ہن اساں جلے اگے سنڈل جساں نا، تے تساں ادھر دساں کہ ادھر موسم کیسا آ۔ ہاں۔ اے اساں پلان کے آئے ہاں صادق آباد نے کول، تے ادھر تکی سکنے ہو کہ موسم کچھ اس طریقے نا آ۔ بارشاں نیاں کنیاں تھوڑیاں تھوڑیاں ادھر روڈا پر ہوئیاں، پر ادھر بارش نہیں ہو رہی، ادھر سورج بھی جیہڑا نا نکلی آیا۔ تے باقی ہن موسم کلیئر ہے، کلیئر ہے جی۔ کیمرہ ادھر پھرو، اگلی گل میں بناں۔ جی، جی۔ میں کوٹ لائی ہے، میں آ روزہ جلا کھولساں، نالے بارش لگی ہوئی تے سردی لگسی۔ اچھا۔ اے کوٹ لائی رہے ہاں تے ادھر بارشاں نویں کونی، بارش ادھر ہوئی۔ چلو ٹھنڈک تے ویسے ہے ہی ہے نا، اج کہ تھوڑیاں بارشاں نیاں کنیاں اگے پچھے ہوئی گئی نا، تے بارش اچھی ہوئی گئی اگلے ایریے چ، اپر سینسی آلی سائیڈ۔ ہاں، ادھر والے کی ہے۔ چلو جی، ہن اساں فٹافٹ پجنے آں۔ اج نی افطاری اساں نی ہوسی چکسواری، اور ساڑی افطاری جیہڑی ہے نا، سپیشلی جیہڑا نا اج ہے اساں نے بھائی صدف ہوراں نی، صدف شاہ ہوراں نی پیدائش نا دن ہے۔ تو اس حوالے چ انہاں جیہڑا نا اساں آخنے سے کہ چلو اج افطاری جیہڑی ہے کٹھیاں کرساں ہے۔ چلو جی، موسٹ ویلکم، انشاءاللہ اللہ نی طرف خیر ہونی چاہینی ہے۔ تو اج بھی جیہڑا نا اساں جلنے آں چکسواری، اتھے جلی تے اساں کرنی ہے افطاری۔ لو جی، فائنلی اساں پجی آئے ہاں چکسواری تے، اور ساڑے نال ہے ادھر شاہ ہور۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے شاہ صاحب، ٹھیک ہو؟ الحمدللہ۔ بہت بہت جنم دن نیاں مبارکاں ہون، اللہ تعالیٰ تساں نی لمبی عمر کرن۔ تے باقی کیک بھی نہیں ہے؟ چلو جی، جلو اندر چیک کنے آں۔ شاہ صاحب، اتھوں کوئی کیک ایک سلیکٹ کری کنے آں نا۔ نہیں، ٹھیک ہے، اتھے ہی کٹی کنساں، ٹائم جے ہونا آ، اتھے ہی کٹی، چاہ شاہ پی کنساں، بڑا ٹائم ہے۔ ٹھیک ہوئی گیا۔ اتھوں کوئی سلیکٹ کری کنے آں۔ لو جی، فائنلی کیک چائی کندا اور ٹائم جیہڑا ہے اساں کول ہوئی گئے 5:45۔ تاں ہن اساں جلساں، اتھے ایک جا بفے لگنا ہے، پوڑو فیضان بھائی، بفے لگنا ہے، اتھے اساں جلی کے اج نی افطاری جیہڑی ہے نا، اتھے کرنی ہے۔ جی ماشاءاللہ، افطاری جیہڑی ہے نا ادھر لگی ہوئی ہے، چیک کری سکنے ہو۔ اس سائیڈ پر آئی گیا جی، مین کورس بھی آئی گیا۔ سو کھانا وغیرہ کھانے سے بعد لاسٹ پر آئی گیا جی کیک، تے ہن اساں جسٹ کٹنا آ کیک۔ الحمدللہ جی، اج اساں نا دوسرا روز، تے موسم جیہڑا نا اج اس طریقے نال، کل کوئی بارش ہوئی گئی سی، تے تھوڑی جیہڑی نا شام نے ٹائم تک تھوڑیاں کنیاں پیاں نا، تے پھر تھوڑا جہا اپروں اپروں زمین جیہڑی نا سجی گئی سی۔ اج فائنلی جیہڑا کم اساں نا سٹارٹ ہویا سا، میں تساں دسنا کتنا کو آیا۔ کری سکنے ہو تساں کہ اے جیہڑی اساں نے کل اے سارے نشان جیہڑے کلیئر کری گئے سے، جتھے جتھے سفیدی بائی سی نے، اتھوں مٹی اپروں چائی اوڑی سی نے، تے اج فائنلی اے تکی سکنے ہو کنے جیہڑے نا کنے سٹارٹ کیتے سے نے۔ ادھر کتے کیاں اتنا زیادہ پے نے، پتہ نہیں، نہیں کیا ہویا۔ اچھا، ادھر جیہڑا تکی سکنے ہو کہ اس سائیڈ فائنلی اج جیہڑا کم سٹارٹ کیتا نے، کنا جیہڑا نا کھنے شروع کیتے نے۔ ٹھیک ہے، اے مٹی باہر کرنے پے، اتنے جیہڑا نا اس نی گہرائی ہوسی۔ ٹھیک ہے، تے اجے ہن پتہ نہیں اے فائنل کیتا نہیں، اجے ہور اسی کرسن، کیونکہ اجے کم شروع سا سو، اج تھوڑا پتہ نہیں رمضان ہے، رمضان نی وجہ سے اتنا کم تے نہیں کری سکنے، تھوڑا ٹائم کم کرنے، پھر لگے جانے۔ اس طرح تے اس سائیڈ پر اگے بھی، ادھر بھی انہاں کچھ کنا جیہڑا نا کھنتا آ، اور اس سائیڈ پر بھی جیہڑا نا، اس سائیڈ پر بھی ایک کھدائی کیتی ہے نے۔ مٹی تکی سکنے ہو، اس سائیڈ پر جیہڑی نا کوئی تھوڑی نیچے مٹی ہے، پر اے نیچے سارا چنچر بٹا اچھنا ہے، پتھر ہے، تکی سکنے ہو۔ اے اساں نی زمیناں چ ہے، اے سارے اس طریقے نے پتھر ہے۔ مٹی اساں نی زمیناں کونی ہے، تساں تکی رہے ہوسو نا ویسے بھی۔ او مزے نی گل اے ہے کہ جس زمین چ پتھر ہون، او زمین زیادہ مضبوط ہونی ہے، اس نیاں بنیاداں اچھیاں ہونیاں۔ تھوڑا لیٹ اٹھے آں، ٹھیک ہے، نماز شماز ظہر پڑھی ہے، تے فیر او اصل ہی لگے جانے 12:30 تک جیڑا نا جیڑا کم کرنے لگے جانے، صبح تھوڑا ٹائم نال اچھنے۔ تے کل اللہ خیر کرے، مطلب کل اچھوں، تے فیر کل تک اساں کہہ جا کم کری دے، کس طریقے نال ہونا ہے۔ اج تے سٹارٹ ہے نا، تو اجے تھوڑا تھوڑا رمضان نی وجہ سے تھوڑا تھوڑا کرنے۔ باقی ہن میں تیاری شیاری کیتی ہوئی ہے، میکی جانا وا ڈڈیال۔ ڈڈیال میں جانا کہ میکی کوئی دینے سے کپڑے سلائی نے، او وی دینے، کچھ بھیناں نے پارسل سے انگلینڈ بھیجنے آلے، او وی پارسل وی بھیجنے۔ تو مطلب کہ اج نا ٹائم وی اساں نا بزی گزری۔ مڑی روم میں نکلی پیا آں۔ تے ہن نا جلنے آں اساں ڈڈیال۔ اے تکی سکنے او کوئی پیٹی شیٹی، کپڑے وی وچ پے وے۔ اے جیڑیاں نا چیزاں، اے دینیاں ڈڈیال کارگو واسطے۔ تے فیر تکنے آں کیا سین بننا۔ الحمدللہ اس لے میں ڈڈیال پجی آں، ٹائم جیڑا ہے او 4 ہونے پے۔ تے اے جیڑے کپڑے کوئی سامان ہے نا، اے چانے آں تے اس کی جولنے آں۔ فائنلی ادھر جیڑے میں پارسل بھیجنے آلے سن، او میں اس ٹائم وزن وغیرہ کرانا پیا آں، ٹھیک ہے، تے اے بھیجنے اساں۔ الحمدللہ جی، میں جیڑے ضروری ضروری کم سے، یقین کرو ٹائم بہت شارٹ تھا، ویڈیو فیر نہیں بنائی سکے، کیونکہ میں جلدی جلدی کوشش کیتی ہے کہ اپنے جتنے بھی کم ہیں نا، انہاں کی مکاں، کیونکہ ادھر شاہ ہوراں کوئی جیڑا نا پروگرام رکھی ماریا تھا، آخنے سے کہ او جنے پار آلے اچھنے، تاں او فیر جیڑا نا اتھا افطاری کر سکدا۔ میں چلو فیر اینڈ ٹائم میں دسیا تھا، پر کوشش کرنے آں جلدی جلدی۔ تو فیر میں اپنے جیڑے ضروری کم سے، پارسل سے بھیجنے آلے، او بھیجے۔ اس تو بعد کوئی نفیسہ واسطے میں عیدی نے سوٹ وغیرہ بھیجنے سے، میں عید گفٹ جیڑا نا ہونا چاہیے نا، سو او میں سوٹ سٹچ کرائے تے او سوٹ بھیجے اس نے واسطے۔ باقی جیڑا نا ہن جلے آں تے جیڑی کچھ چیزاں دیاں قیمتاں تے فیر جیڑا نا افطاری جیڑی بنانے آں جڑی کے۔ الحمدللہ جی، اساں اس ٹائم پجی آئے آں ویو پوائنٹ پر، اور ہن جیڑا نا اساں اے کچھ چیزاں آندیاں آں تے انہاں کی بانے آں پلیٹاں وچ، تے کوئی فروٹ کٹنے آلا، اے کٹی جلدی جلدی۔ ٹائم اساں کول ادھا گھنٹہ آیا، تو فیر اس تو بعد جیڑا دوئے جنے وی اچھسن، تے فیر فائنل جیڑا دعا منگساں، تے افطاری کرساں۔ ماشاءاللہ جی، ادھر اساں دسترخوان جیڑا ہے نا، او سارے نا سارا سجائی چھوڑیا، او نیڑے لگے آ، بس تقریباً 10 منٹ ہوئی گئے۔ تے 16، 17 منٹاں روزہ جا افطار ہوسی۔ شام ہوئی گئی ہے، اے کوئی خوبصورت سین ہے نیچے نا۔ اے سی ساڑی ماشاءاللہ اج نی خوبصورت ویڈیو، اور امید کرنا کہ ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ جتنے بھیناں بھرا اساں نے چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا اور ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے۔ انشاءاللہ ایک نئی ویڈیو نال تساں نال دوبارہ حاضر ساں۔ انشاءاللہ مکاناں نے ہن تساں کی اپڈیٹ دینا رہساں، تساں کی مشورے وی دینا رہساں کہ تساں اگر اپنا مکان شروع کرنے ہو تے کس طرح تساں کیا کچھ کرنا ہے۔ تے دعا وی یاد رکھے، دعا کرنا اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین۔ جتنے وی تساں نے دکھ، درد، تکلیفاں ہوئیاں، اللہ تعالیٰ تساں نے اس جلد از جلد نجات عطا کرن۔ ملساں ایک نئی ویڈیو وچ، تب تک اللہ سوہنے نے حوالے۔